بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، امید کرنا سارے ٹھیک ہوسو تے اللہ تعالیٰ نی پناہ چ ہوسو۔ میں ساں میزبان وقار احمد، تکی رہے اپنا فیملی یوٹیوب چینل ڈڈیال وائبس۔ ویورز، چار پانچ دن ہوئی گئے، طبیعت بہت خراب ہے، یقین کرو اتنی خراب ہے نا کہ حساب ہی کونی۔ پھر بھی ولاگ تے الحمدللہ کوشش کرنے ہونے آں کہ اپنے ویورز واسطے ضرور بناؤں۔ تے ہن جیسا ڈاکٹر آلے پاسے تاکہ چیک اپ کراں، کیونکہ آخنے ہونے کہ بیماری سٹارٹنگ وچ ہی ہوئے تے اس نا علاج کراؤ، کیونکہ بیماری ایکسٹینڈ ہوئی جان نا تے اس ویلے انہاں نا علاج بھی تھوڑا جہا مشکل ہوئی جانا ہے۔ تے جلنے آں ڈاکٹر آلے پاسے تے چیک اپ کرانے آں۔ جائی رہے اساں بھٹی چوک توں، رش بھی ہے، گڈیاں نی پارکنگ بھی تکو ماشاءاللہ۔ بالکل جی، آئی گیا سرکاری ہاسپٹل۔ جلنے ڈاکٹر نوں چیک کرانے ہن۔ ریسپشن پر آخنے کہ ڈاکٹر صاحب بریک پر ہیں، 10 منٹ بعد جیڑا ہے نا تساں جائے ڈاکٹر صاحب نے کمرے چ، 7 نمبر ڈاکٹر صاحب نے کمرہ آ۔ ڈاکٹر صاحب چاہ نی بریک پر ہیں۔ ہن ویٹ کرنے پے ہاں اساں ڈاکٹر صاحب نے۔ کو سرکاری ہاسپٹل۔ اچھے اچھے ڈاکٹر ماشاءاللہ اتھے بھی بنے۔ ویسے میں پرائیویٹ علاج کراں، لیکن اے ڈاکٹر صاحب اچھے ہیں، ڈاکٹر زین صاحب۔ انہاں نی اچھی جیڑا نا ریپوٹیشن ہے، اس واسطے میں ہا کہ کیاں نا ڈاکٹر صاحب کی اتھے چیک کرایا جائے۔ کچھ ایسے پرچی دتی نے کہ تساں اپنی باری نا انتظار کرو۔ اور پرچی اساں چائی کندی۔ تے اساں ڈاکٹر صاحب کی چیک کرانے واسطے آئی گئے ہیں۔ ڈاکٹر نا ناں ہے ڈاکٹر زین۔ انہاں بورڈ تے لگا ہوا، لیکن ڈاکٹر صاحب اجے جی بریک پر آئے کونی۔ اساں بھی ویٹ کرنے پے ہاں۔ اے ڈاکٹر صاحب دوائیاں لکھیاں ن، تے جلنے آں ہن میڈیکل سٹور پر دوائی اتھوں گھننے آں۔ میں پتہ کیتا سی میں کہ اندروں دوائی ہونی یا کونی، تے کچھ بندے آخیا کہ دوائیاں گھٹ ہی ہونیاں اندر، تے بہتر ہے کہ باہروں چیک کرو۔ تے ہن جلنے آں، دوائی گھننے آں باہروں۔ سائیکل کھلایا ہوا ہے۔ آئے آں شاہین میڈیکل سٹور پر، دوائی گھنساں اتھوں اندروں۔ اینڈ سٹور ہے ماشاءاللہ، کھانے پینے نی چیزاں بھی اویلیبل ہیں ادھر۔ میڈیکل سٹور پر اے ہمیشہ یاد رکھو کہ چیزاں تساں کی اصل لبنیاں، نہ پر کوئی ایسی چیز نہیں ہونی جس نے تھوڑی کوئی فیک ہوئے یا دو نمبر ہوئے۔ دو سے ماریاں ہی نا؟ جی سر۔ یہ دو ہی نہیں آ؟ دو ہی۔ تے کیا جرمانہ انہاں نا؟ 300 تے 20 ہے، 300 روپے دے۔ بس؟ بس۔ اور کونی چھوڑ چھڑاوا؟ ڈسکاؤنٹ کری تے سنا۔ اللہ، 20 روپیے خالی۔ دوائی آخر کار چائی کندی، انہیں بھی دعا کرو کہ کھائی بھی کنا۔ دوائی کنا سوکھا ہونا، لیکن کھانا بڑا اوکھا ہونا۔ اچھا ویورز، بیماری کوئی بھی ہے، ڈاڈھی ہونی۔ یقین کرو، ڈاکٹر صاحب کول گئے ساں، انہیں دوائیاں تاں لکھی دتیاں اساں کی۔ ڈاکٹر صاحب کی میں دسیا، میں ہا ڈاکٹر صاحب، 24 گھنٹے سرے کی ہلکا ہلکا درد رہنا، سیساں تاں بھی درد ہونا، جیڑا اٹھنا ہویا نا تاں بھی درد ہونا، تے دیہاڑی جیڑا جاگنے رہنے آ اس دا درد بھی رہنا آ، اور اکھاں نی جیڑی جگہ نا انسائیڈ، او بھی درد رہنا۔ تے ڈاکٹر صاحب آخیا دوائی کھاؤ، انشاءاللہ آرام آئی جاسی۔ سم ٹائم ہونا تساں، جیڑا ریشہ ہونا نا نزلے نے دوران اس کی روکنے ہو، اس وجہ تو ہی جیڑا نا تساں کی یہ چیز ہوئی جانی ہے۔ تے ہن اساں موجود ہاں کچہری۔ جلنے آں ہن دکان آلے پاسے بھی۔ اے بس یقین کرو، جس ویلے تراسر سنبھالیا نا، اے کوٹھی می بڑی چنگی لگی ماشاءاللہ۔ کوٹھی بھی بہت پیاری ہے اور مین مرکز وچ ہے۔ اور ڈڈیال نا بازار بھی ماشاءاللہ کافی ایکسٹینڈ ہوئی گیا، بڑا ہوئی گیا۔ جگہ جگہ کھیر، جوساں نے، سموسہ چاٹ نے۔ ہاسپٹل وچ تاں مڑی آئے آں، ویورز بڑے ہان کرنے ہونے نا کہ اللہ تعالیٰ نی ذات ایک تھانہ کچہری، ایک ہاسپٹل، ہسپتال تو ہر بندے کی دور رکھیا ہے۔ تے اس نی وجہ اے ہونی کہ ایک واری اتھا انٹر ہوئی جاؤ نا، تے ڈاکٹراں نے ماشاءاللہ اے کمالات ہونے کہ ڈاکٹر تے باقی جیڑے تھانے کچہری آلے معاملات اے کدے ختم نہیں ہونے۔ سو اکثر تکو جیڑے کسے بندے نے اگر جگہ نے کیس لگنے نا، او ختم نہیں ہونے۔ تھانے آلے پاسے جاؤ اٹھی، اتھوں وی کیس ٹرانسفر کری اوڑنے کچہری آلے پاسے۔ تے اے پیشگیاں ختم نہیں ہونیاں نا۔ تے چلو، اللہ تعالیٰ اگے دعا ہے کہ اللہ تعالیٰ مکی صحت دے، تساں ماڑے واسطے دعا کرے۔ تے ہن نماز نا ٹائم ہونا پیا، جلنے آں نماز آلے پاسے۔ نماز پڑھنے واسطے وی اسی اس رستے جانے آں۔ تے اس پاسے تے بالکل رش کونی۔ آ گیا مسجد، پڑھساں نماز ہن۔ چلنے اندر سنتاں پڑھساں پہلے۔ کافی سارے بھائی ہور آخنے سن کہ بزرگاں نی دکانیں نی جیڑا نا ویڈیو بنائی بھیجیا۔ نماز پڑھی ہے تے نماز پڑھتا میں سوچا کہ ایک کم مکائی جلاں نال۔ اے بس، اے ساری دکان، ماشاءاللہ بیڈ شیٹ۔ چیزاں تکی سکنے ہو ماشاءاللہ۔ لے اندر۔ باہروں پہلے تکو۔ ہاں بھائی۔ کو ماشاءاللہ۔ اگر کچھ چیزاں صحیح زیادہ چاہینیاں، او وی لبھی جاسن۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر خیریت ہے؟ تساں سناؤ؟ الحمدللہ جناب، بڑی ورائٹی رکھی ہوئی ہے، زبردست، زبردست، ماشاءاللہ۔ پلاسٹک وی ہے۔ جی، پلاسٹک کافی قسماں نے، باہر وی لگے نے نویں۔ باہر وی ہے؟ جی، جی، باہر وی ہے۔ ادھر وی نویں رولر لگے نے۔ زبردست۔ کافی ڈیزائن آئے ہیں۔ باہر وی مال ماری آیا، باہر وی ماری آیا۔ ماشاءاللہ تکو۔ تساں کی جیڑی چیز چاہینی نا، اپ ٹو ڈیٹ، بازار تو چنگی وی لبسی اور اچھی وی لبسی۔ کمبل ہر طرح نے نا، سنگل، ڈبل، سنگل پلائی، ڈبل پلائی۔ ہر ہفتے مال وی الحمدللہ سارا کچھ نیا نواں۔ کوریا نے کمبل وی ہے۔ بالکل جی، کوریا نے کمبل وی ہے۔ کمبل ہر طرح نے۔ کمبل سیٹ ہے نا، بچیاں واسطے وی کمبل ہے نا۔ رضائیاں، تلائیاں، پڑے، تولیے۔ بالکل جی، اے بچیاں نے کمبل وی ہے۔ کاٹن نی بیڈ شیٹاں، ایون صوفے نے کور۔ اے سی کمبل وی ہے۔ ہن جلنے اپنی دکان آلے پاسے۔ بالکل جی، ماڑے ابو آخنے کہ وکی رضائیاں وی ہے۔ آنے اس پاسے وی جا، ادھروں وی بنا۔ اے تکو ماشاءاللہ، اے ساری دکان ہے، اے دکان نی لوکیشن ہے۔ لشنے ہونا مسجد آلے پاسوں نیچے ابوبکر مارکیٹ ہے، اتھے ساری پہلی دکان۔ اے نواں سیلز مین آیا ساڑے کول۔ ہیلو، کوئی بیچیا کونی؟ اے باہو مرچی۔ اے انہاں نے، اے جیڑا سیلز مین کمے نا کونی، سوٹ نہیں پسند کرایا سی جاجیاں۔ اور سالو ڈیزائن۔ اے ہیلو۔ آہو، کپڑا سوہنا آیا، چنگی چیز ہے، نواں ڈیزائن ہے۔ اے ماڑا سیلز مین ڈھلا آیا۔ اے جاؤ اور کڈی آنو۔ شاباش۔ ہیلو۔ اتھے کسٹمر کی آپو وار کرنا پیسی بھائیا۔ نہیں نظام چلنا۔ اے سیلز مین ڈھلا آیا۔ ساڈے ساتھ بہت رش نہیں اج؟ بہت زیادہ رش آ۔ او کیا وجہ؟ اے دیکھو، ماشاءاللہ۔ ٹریفک بھی بہت زیادہ ہوئی ہے کہ نہیں؟ ہاں۔ اے لوک آنے کہ گھرا چ دو دو گڈیاں نا۔ بالکل۔ ہن جتنے بندے، اتنے گڈیاں، اتنے موٹر سائیکل ہے۔ تے کدے کدے ایسا ڈڈیال ہی یقین کرو، بہت کم گڈیاں ہونیاں، رش ہی کون سا ہونا۔ تساں نے گھر ماشاءاللہ کتنے موٹر سائیکل ہیں؟ اساں نے ترے ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بندے دو ہیں چلانے، موٹر سائیکل ترے ہے۔ یہ حساب نے لوکاں نے گھر گڈیاں نہ۔ ہاں۔ گڈیاں جناب ترے ترے ککیاں ہونیاں تے ڈرائیور اک ہونا۔ ہاں۔ تے سردی نی کیا صورت حال ہے؟ جی؟ سردی ٹھیک ہے؟ سردی، ہاں، سردی ہن ٹھیک ہی۔ چلو جی۔ موٹر سائیکل لگنی ہے صحیح۔ تے جرسیاں ہتھ لائی چا کرو، ڈڈیال چ ہونا۔ کوٹ، کوٹ، کوٹ۔ کوٹ لانے ہو؟ ہاں۔ تے اے سردی سیو کرنا نا کوٹ، ماشاءاللہ۔ ہاں۔ چاہ ہی سی جی، چاہ بھی آئی گئی ماشاءاللہ۔ زبردست۔ چاہ آئی گئی جی، چاہ۔ چاہ ہے، چاہت ہے بھائی فیضان۔ اے چاہت ہونی تے چاہ۔ ہاں جی، ایک کپ چائے۔ ہائے ہائے۔ ہائے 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 ہائے۔ آؤ جی، آؤ جی، رائے جی چھو۔ اے ساڑا پرانا دوست ہے۔ اے سنو نا۔ جگر ہے اپنے۔ اساں کہڑے نویں دوست ہیں، اساں پرانے دوست ہیں۔ نہ، نہ، میں یہ بانا پیا نا، تساں نا بایا، تساں نا بہت پرانا دوست ہے۔ جی سر، الحمدللہ، اساں نی ماڑے خیال وچ دوستی کیا ایک بھائی چارہ تقریباً ماڑے خیال وچ کم و بیش 15 سال ہوئی۔ ہاں، ایہہ گل ہے۔ کمی پیشی اللہ معاف کر، تقریباً۔ تقریباً اتنا ٹائم ہوئی گیا۔ 15۔ آؤ جی تاج خان، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک۔ خیریت ہے؟ دعا شکر۔ سب امن ہے؟ خیر سے۔ اور سناؤ، کم کاج دار ٹھڈے یا؟ الحمدللہ، شکر ہے، نظام چل رہا ہے، الحمدللہ۔ اصل چ ولایتی ہے، ساڑے کول اچھنے زیادہ شاپنگ اس لے کرنے جا سٹارٹنگ ہونی۔ نہ، نہ، شکر۔ تے تساں نے لا جانے والے ہونے، آخری دھیاڑے چ شاپنگ کری کنے۔ فرسٹ کلاس۔ تے مال آنا آپوں جانے ہو، نکے جانے؟ نکے جانے، میں آپوں بس ریٹائر ہوئی گیا ہن بس۔ اساں موجود ساں اپنی دکان اپر، تے آئی گئے جناب بھائی راشد۔ بھائی راشد، کیا حال ہے؟ اللہ کا شکر۔ سب ٹھیک ہو؟ خیر خیریت ہے؟ خیر خیریت۔ سب امن ہے؟ امن، ہاں۔ تو ایہہ گل ہے باؤ کہ موسم کیا جایا؟ موسم، سردی ہن پتہ لگنا پیا، سٹارٹ ہوئی گئی ہے۔ ہلو؟ ہاں۔ سردی آ نہیں رہی، بلکہ سردی آ گئی ہے۔ تے اے سالو کہ ماشاءاللہ چینل کس طرح جائی رہیا؟ ماشاءاللہ بہترین جائی رہیا جی کم۔ ایوری ڈے ولاگنگ ہے؟ ایوری ڈے۔ ویورز، میں لا دند لایا ہونا سی نا، مارا ایک ناں سی گولڈی مین، ٹھیک ہے، اے مارا دند سی، لیکن اللہ تعالیٰ نی کرم نوازی رہی کہ دند ایک سبب بننا، ہر چیز نا لینیا لینیا لئی گیا، اساں لائی اوڑیا اور ہیپی وی ہاں اس چیزا پر۔ جیہڑے سارے دوست احباب جنہاں دند لائے ہوئے نے، انہاں نوں گزارش ہے کہ دند بالکل لائی اوڑو، اس نا کوئی فائدہ نہیں ہونا۔ اگر تساں مری جانے ہو نا، اس حالت وچ تساں نا غسل وی نہیں مکمل ہونا۔ دکان بند کرنے نے ٹائم ہے تے سردی وی سٹارٹ ہوئی گئی ہے۔ اس سے نال سو کوئی انسان اجازت، اپنا بہت سارا خیال رکھیا ہے، نیک دعاں یاد رکھیا ہے، اپنا فیڈ بیک ضرور دیا ہے۔ اللہ سوہنے نے حوالے۔